السلام عليڪم ناظرين، آئون آهيان توهان جو جمعو جڳاڙي. هن وقت پريمي جوڙو جيڪو آهي سو پناهه وٺي ۽ ڀڄ ڊڪ ڪري مون وٽ پهتو آهي. هن جو چوڻ آهي ته اسان پيار جي شادي ڪئي آهي، پيار جو پرڻو ڪيو آهي. ان کان پوء جيڪو هن جا مائٽ آهن هن جي جان جا دشمن بڻجي ويا آهن. هن کي طرح طرح جون ڌمڪيون پيا ڏين هن جوڙي کي ۽ هي پنهنجو جيڪو بيان رڪارڊ ڪرڻ لاء هت جوڙو پهتل آهي. اچو ته هنن جوڙن کان ڳالهه ٻولهه ٿا ڪيون ۽ هنن کان پڇون ٿا هنن شادي ڪيئن ڪئي ۽ ڪٿي ڪئي ۽ هينئر هنن کي ڪنهن مان جان جو خطرو آهي. السلام عليڪم. وعليڪم السلام. نالو ڇا آهي توهان جو؟ منهنجو ريما نالو آهي. اڇا ادي ريما، توهان هن چاچي سان شادي ڪئي، ڪيئن شادي ڪئي توهان؟ توهان هن کي ڪٿي ڏٺو يا توهين پنهنجا پاڻ مائٽ مٽ رهيو؟ جي نه، مان کي دراصل اسپتال وڃڻو هو ته هن جو رڪشو آيو پئي، مان هن جي رڪشي ۾ اسپتال لاء نڪري چڪي هيس ته هي الائي تيز سان رڪشو هلائي پيو ۽ مون کي ڏاڍو سٺو پئي لڳو، مطلب منهنجي دل پئي چيو ته مان منهنجو جيون ساٿي مان هن کي چاهيندم، انشاء الله انهي سان شادي ڪندم مان. رڪشو ايترو تيز پئي هلائين ها الاهي تيز پئي هلائين ۽ معنيٰ انجواء پئي ڪيون. توهان کي هوا پئي لڳي رڪشي ها مون کي ٿڌي هوا پئي لڳي، سڪون پئي مليو، مان چيو مان هن سان شادي ڪندم. اڇا جي ها. پوء شادي جي آفر ڪنهن ڪئي، هن ڪئي يا توهان ڪئي؟ نه هن پاڻ آفر ڪئي شادي جي. اڇا هن ڪئي، پوء پوء توهان قبولي ورتي؟ ها مون قبول ڪري ڇڏي. پوء هن کي چيو ڪونه توهان جي مائٽن کان سڱ وٺي يا رشتو گهري يا ڇا؟ نه هي آيا دراصل هن جي گهر وارا آيا منهنجي رشتي لاء پر منهنجي امي ابو راضي ڪونه پئي ٿي سگهيا ان ڪري انهن انڪار ڪري ڇڏيو ۽ پوء وري هن کي مون اها آفر ڏني مون چيو آخري رستو اهو آهي بس هتان به مون کي ڪڍي وڃ ۽ مون کي ڀڄائي وڃ هتان. پوء رات جو رات جو نڪتو آهيو ڏينهن جو نڪتو گهران؟ نه مان رات جو نڪتي هيس. گهران ڪو ٽين ٽپڙ کنيو وڃان ائين ٽن ڪپڙن ۾ نڪري آئين؟ نه نه مان ڪجهه ڪونه کنيو خالي ڪپڙا کڻي آئي بس. اڇا جي ها. هاڻي خوش آهيو تئين؟ ها الله جو شڪر آهي ڏاڍي مان پنهنجي گهر واري سان خوش آهيان ۽ اسان جي خوشحال زندگي گذري پئي الله جو شڪر آهي. توهان کي ڪنهن مان خطرو آهي؟ مون کي ممتاز سيال مان ۽ عطا سولنگي مان ۽ عالم ڪيري مان ۽ استاد گل ڪيري مان مون کي ڏاڍو خطرو آهي انهن اسان کي مارڻ جون ڌمڪيون ڏنيون مهرباني ڪري اسان کي انصاف کپي ۽ اپيل ٿي ڪيان اسان کي انصاف کپي. اڇا هينئر معنيٰ توهان در در جا ٺوڪرون پيا کائو. ها هينئر اسان در در جون ٺوڪرون پيا کايون نه ڪي هن جي گهر وارا ٿا رکن اسان کي نه ڪي منهنجي گهر وارا ٿا رکن اسان ڪيڏانهن وڃون اسان کي هر طرف خطرو ئي خطرو آهي. پوء ٿورو صبر ڪرين ها نه تنهنجا مائٽ راضي ڪري پوء شادي ڪرين ها نه منهنجي گهر وارا راضي نه پئي ٿي سگهن انهن انڪار ڪري ڇڏيو. اڳ ۾ ڀلا تنهنجو ڪٿي رشتو ٿيل هيو؟ ها منهنجو رشتو ٿيل هو منهنجي ڪزن سان. اڇا جي ها. انهي کي به توهان ٺڪرائي ڇڏيو. ها مان ان کي به ٺڪرائي ڇڏيو. پوء توکي هي پسند آئي؟ ها مون کي هي سٺو لڳو بس مان ان ڪري پنهنجو جيون ساٿي ان کي ڪيو. جنس ڀلي هٿ ڪئي ٿي نه؟ ها الله جو شڪر آهي تمام سٺو آهي. السلام عليڪم. وعليڪم السلام. چاچا نالو ڇا اٿئي واهه؟ ابا نالو علي گل. چا پاڻ ڪير آهين؟ مڱراڙي آهيان بابا. ڪٿي ويٺو آهين؟ ڍلو موري تي. ڍلو موري ويٺو آهين؟ جي جي. اڇا هي توهان شادي ڪيئن ڪئي آهي؟ هي شادي آئون رڪشي ۾ چڙهيو پيو آيس ۽ هلائيندو آيس ڏاڍي مون هن سان انجواء ڪيو هن به مون ڏي انجواء ڪيو ڏاڍو. ڇا ڪيو انجواء ڪيو؟ ها انجواء ڪيوسون. ها معنيٰ تون رڪشو هلائيندو هو انجواء ڪرڻ لاء ها روزي ڪرڻ لاء ڪونه ٿو هلائين. روزي به ڪبي انجواء به ڪبو. ها. پوء اسپتال ۾ لهي آئي اتي دوا وٺي موٽي آئي وري مون هن کي ٿورو شاديء لاء تنگ ڪيو چيائين ٺيڪ آهي شادي ڪنداسون. توکي پهرين نظر ۾ وڻي وئي آهستي آهستي وڻي وئي؟ پهرين نظر ۾ وڻي وئي. الله. ها. پوء هن جي مائٽن کان سڱ وڱ گهري ڇا؟ گهريو سڱ پر هن انڪار ڪري ڇڏيو. ها. چي سڱ ڪونه ڏينداسون. پوء ڇا ڪيو؟ پوء اسان وري هن سان مون صلاح ڪئي هي راضي ٿي ويو الله تعاليٰ ڪئي. الله تعاليٰ ڪهڙي پاسي ڪيو؟ نوابشاهه ڏي. اڇا پوء شادي ڪهڙي ڪورٽ ۾ ڪئي اٿو؟ هي ننڍي ڪورٽ ڪانهي ڪا؟ ها ننڍي ڪورٽ ۾. ها ننڍي ڪورٽ ۾. نڪاح نامو اٿئي؟ هي ته وڪيل گهڻا ڪونه هوندا آهن. ها. اتي. اتي شادي. نڪاح نامو هي آهي بابا. نڪاح نامو ڪئميرا مين کي سامهون ڏيکار. اڇا هينئر توهان کي ڪنهن مان خطرو آهي؟ ڇا مسئلو آهي؟ هن جي مائٽن مان ڏاڍو اسان کي خطرو آهي. ڇا ٿا ڪن؟ وڙهندا ماريندا چوندا خون ڪنداسون ٻنهي جو. گهڻا ڏينهن تائين گهر ڪونه ويو آهين؟ مون کي 12 13 ڏينهن گهر ڪونه ويو آهيان. اڳ ۾ ڀلا شادي ٿيل اٿئي؟ ها ٻه شاديون ٿيل هيون. اڇا ٻه شاديون ٿيل اٿئي؟ ها ٻه. پوء گهر واريون جيئريون اٿئي گذاري ويون؟ هڪڙي گذاري هڪڙي آهي. ها پوء هاڻي هن سان گڏ رهندي يا انهي سان گڏ رهندي؟ ها ٻنهي سان گڏ رهندي. پوء ڳوٺ ويندي ته هو ته پادر پسائي ويٺا اٿئي. نه نه پادر ڪونه پسائيندا. ڪيس ويس ڪيو اٿئي ڇا؟ ها ڪيس هن تي ڪيو اٿم. تو ڪيو آ؟ ها ها. تحفظ لا؟ تحفظ لا. ها. ته معنيٰ تحفظ ملي اسان کي خطرو آ. گهڻو خطرو آ توهان جي جان کي؟ تمام خطرو گهڻو آ. ادي توهان جي جان کي گهڻو خطرو آ؟ ها الاهي خطرو آ اسان کي. اڇا. جي ها. هن سان ڀلا خوش آهين؟ ها مان تمام خوش آهيان الله جو شڪر آ. ڀلا جي هي آهي چاچو اڳتي پوئتي ڪرونا لڳي ويا جيڪڏهن هي هلي پئي ته پوء وري ٻي شادي ڪندينء هن يا جنهن ۾ ياد ۾ زندگي نه بس هن جي يادن ۾ مان زندگي گذاريندم. معنيٰ پهريون ۽ آخري مڙس اهو اٿئي؟ پهرين آخري اهو آ بس جي ها. ها ڪيئن پيا زندگي گذاريو؟ زندگي ماشاءالله ڏاڍي سٺي پئي گذري. ها. تمام بهتر. پوء هاڻي رڪشو هلائيندو؟ جهڙي نئين زندگي رڪشو به هلايان پيو. روزي رڪشو هلائي پيو وري نه ٻئي ڪنهن مان انجواء ڪري؟ نه هاڻ ڪونه ڪندو. ڪونه ڪنداسين. آخري آ. آخري واعدا وچن ٿي ويا؟ ها واعدا وچن ٿي ويا آهن. اڇا. جي. چچا هاڻي توهان جي جان کي به خطرو آهي هاڻي ڪنهن کان ٿا مطالبو ڪيو توهان؟ مطالبو عمران خان سان ڪنداسون اسان کي دبئي يا سعودي موڪلي ڇڏي هت اسان مارجي وينداسون يار. الله. سچي سکڻا مارجي وينداسون هروڀرو. اڇا. ماڻهو ڪهاڙيون ڪات تکا ڪيو اٿن. پوليس تان تنگ ڪونه ٿي ڪري؟ پوليس تنگ ڪونه ٿي ڪري، ماڻهو لڳا اٿن پٺيان بس. ها. ها، ڪهاڙيون بندوق کڻي لڳا اٿن پٺيان، ڇا ڪنهن کي منهن ڏيون؟ ٻه ڄڻا آهيون. پر توهان کي جي دبئي ۽ سعودي موڪلن ته هن سان گڏ ويندينء پوڙهي سان؟ ها مان وينديس هلي. ها صفا ڏاڪو ٿڙيل اٿئي ها نه؟ ها. ناظرين هن پريمي جوڙي جون توهان ڳالهيون ٻڌيون هنن جو چوڻ آهي ته اسان پسندي شادي ڪئي آ هي چاچو جيڪو آ سو رڪشو هلائيندو هيء هن سان رڪشي ۾ گڏ چڙهي رڪشو تيز هلائين تيز هلائڻ کان پوء جيڪو آ سو پوڙهو به چي مون انجواء پئي ڪئي هنن تي نظر پئي ۽ تيز رڪشي هلائڻ جي ڪري هن ڪراڙيء کي هن مائيء کي هي جيڪو آ سو ڪراڙو پسند اچي ويو. هنن ڀڄي وڃي ڪورٽ ۾ شادي ڪئي آ ۽ جيڪي هن جا ڪنوار جا جيڪي مائٽ آهن جيڪي هن نالا کنيا آهن انهن مان هنن ٻنهي کي جان جو خطرو آهي. هنن وزيراعظم پاڪستان عمران خان کان مطالبو ڪيو آهي ته اسان هت هن ملڪ ۾ ۽ هت رهي اسين مارجي وينداسون براء مهرباني ڪري اسان کي ويزا ٺاهرائي دبئي يا سعودي عرب موڪليو وڃي جتي اسين پنهنجي بقايا زندگي سڪون سان گذاري سگهون. ڪئميرا مين سڀاڳي خان سان گڏ جمعو جڳاڙي، سڪرنڊ.